Bonjour et bienvenue sur votre chaîne Oussédinet. Aujourd'hui, Inch'Allah, on va voir les homonymes. Alors, les homonymes en, sans. كنسبق لي تكلمت لكم على les homonymes. Les homonymes هما الكلمات qu'on prononce, les mots qu'on prononce de la même façon, mais ils ont un sens différent. الكلمات اللي عندهم تنطقوا لينا بحال ولكن عندهم المعنى مختلف. بحال en. sans ils se prononcent de la même façon كتنطقوا لينا بحال ولكن المعنى ديالهم مختلف. هذه عندها معنى وهذه عندها معنى. باغ اكزومبل بحال عندنا a وعندنا a وعندنا a فوالا. هذه a عندها معنى وهذه معنى وهذه معنى، ولكن لا الا سمعناهم بلا ما نشوفوهم الكتابه ديالهم كيتنطقوا لينا بحال. هادو هما اللي غادي نشوفوا اليوم. لو غادي نشوفوا اليوم اون واش كتعني لينا هاد اون ان، واش شنو كتعني لينا اون ان تي، وكاسكو سا فو دير اس او ان، كاسكو سا فو دير اس او ان تي. الوغ نبداو مع لو سيبور اللي عندنا. لي فواياجور ont trop de bagages, on a beaucoup de mal à trouver un chariot. Les voyageurs ont trop de bagages, on a beaucoup de mal à trouver un chariot. Alors هنا اللي جينا نشوفوا غنلقاو هاد on كتنطق لينا se prononce de la même façon que ce on, ولكن ils ont un sens différent. La même chose ici. Madame Alami et son fils sont à l'aéroport. Alors sont et sont. Alors إلا جينا نشوفوا هاد on هادي شنو كتعني لينا؟ إلا قلنا les voyageurs ont trop de bagages. Par exemple نقول ces gens ont beaucoup de problèmes. عندهم لديهم. Alors هاد on c'est le verbe avoir, c'est le verbe avoir. ont كتعني لنا le verbe avoir. هنا il est conjugué au présent avec la troisième personne du pluriel. إلا قلنا هاد on كتعني لنا هذا un pronom, c'est un pronom كترomplace لينا بحال إلا قلنا il، ولكن هاد on بحال ما معروفش كنتكلموا على شي شخص اللي قام بواحد لاكسيون اللي ما معروفش. on a beaucoup de mal à trouver un chariot. نفس الشيء هنايا مدام العالمي. الوغ هنا ايسي عندنا son هاد son اس او ان تي نفس هادي لو فيرب افوار، هادي لو فيرب اتر. هم يكونون ولا هم يكونون. هنايا son هاد son كنا نعوض نقول مثلا son stylo, ton stylo, par exemple mon stylo. alors هذا c'est un adjectif possessif. alors غادي نجي نشوف à retenir. شوفوا القاعده je retiens. alors إلا خدينا on écrit on quand c'est le verbe avoir كما قلت لكم انت تنكتبوا هاد on. إلا عندنا le verbe avoir وإلا عندنا غنصرفوه مع لا troisième personne du pluriel راه هو لو فيرب افوار. ولا كان عندنا لامبارفي الا غنصرفوه هنا صرفنا في البريزون، ولا غنصرفو si on veut le conjuguer au à l'imparfait on va le remplacer par avait int. le mot on écrit on امتى؟ quand ce n'est pas le verbe avoir. ملي ماشي راه تنقصدو به le verbe avoir، وانما quand on peut remplacer on par il. كيمكن لينا نغومبلاسيو on par il كتعمل لنا العمل ديال il. هاد on هادي كتعمل لنا العمل ديال il. غنقولوا مثلا on écrit sur le tableau, on peut dire il écrit sur le tableau, la même chose. alors هنايا alors هادي pour on et on. نمشيو دابا sans on écrit sans اللي هي s o n امتى؟ quand on peut le remplacer par mon ou ton. ملي يمكن لينا نرومبلاسيوها par mon ولا ton. مثلا تنقول son stylo القلم ديالو، son stylo شي حاجه كتعود عليه son stylo. نقدر نقول مثلا mon stylo الستيلو ديالي، ton stylo الستيلو ديالك. الوغ هنا يمكن لينا نعوضوها. وهاد son s o n t il s'agit du verbe être. هو لو verbe être حتى هو مع لا troisième personne du pluriel، مع la troisième personne du pluriel اللي هي il avec s ولا elle avec s. on peut le remplacer par été.
وفي l'imparfait sont في le présent كنكتبوا sont في le présent وفي l'imparfait مع في l'imparfait كنكتبوا été. الوغ إلا يمكن لينا نعوضوا هاد الصون بهادي في l'imparfait صافي دير راه هنا خصنا نكتبوا être نكتبوا اس او ان تي. الوغ غادي نجيو لي زيكزارسيس باش تفهموا اكثر. الوغ عندنا لو بروميي اكزارسيس جو كومبليت باغ اون او اون. لي شامبيون اون لور ميداي. لي شامبيون الابطال شنو عندهم؟ لور ميداي عندهم الميداليه ديالهم. مي غران بارون جدودي مي غران بارون اون اون فيرم عندهم لديهم اون كيف ما كتشوفوا هنايا اون حيت مي غران بارون نقدروا نعوضوها بإل نقدروا نعوضوها بإل افيك اس. الوغ هنايا تنصرفوا في لو بريزون افوار او بريزون. اون فيرم عندهم لديهم اون فيرم اي اون باس لي فاكونس. الوغ نقدروا هنا هاد باس نعوضوها بإل هاد اون نعوضوها بإل نقولوا إل باس لي فاكونس. ملي كنقولوا اون شكون اللي كيدوز العطله؟ اي واحد نقدر نكون انا نقدر نكون اختي خويا ايتترا. on passe les vacances chez eux. ici on ne fait pas toujours on ne fait pas شوفوا هنا الفيرب عندنا ايتي. alors on ne fait pas toujours. alors هنا بحال كنعوضوها بإلا غنعوضوها نقولوا il ne fait pas. on ne fait pas toujours ce qu'on veut ce qu'on veut ما نريد أن نفعله ما يمكننا القيام به ولا toujours ce qu'on veut. alors هذه بالنسبة لي le premier exercice. alors deuxième exercice je complète par sans ou sans. alors هنا العكس دابا جينا sans ou sans. سعيد pleure parce que تيبكي علاش sans pantalon sans pantalon. لو كان عندنا هادي مثلا الجمع راه نعوضو دي نقولو سي بونطالون. لو كان مثلا نقول هنايا جو بلور غنقول جو بلور باسكو مون بونطالون اي ديشيري. لي كاسكاد دوزود شلالات دوزود سون مانيفيك الوغ هنا راه بحال قلنا ال ولا إل افيك اس ولا ال افيك اس. مراد ليس سون شيان ديالو الكلب ديالو سون شيان دورميغ دون سون لي في اللي ديالو. les tartes de maman sont délicieuses. les tartes de maman نقدروا هنا نعوضوها بال افيك اس. elles sont délicieuses mais sans gâteau لو غاطو ديالها ولكن الغاطو ديالها نقدر نقول مي مون غاطو. الوغ هنا نقدروا نعوضوها مون غاطو. et trop sucré. les sites touristiques au Maroc sont nombreux. المواقع السياحيه في المغرب sont كثيره. alors هنايا نمشيو l'exercice 5 je complète par en ou en. les hôtesses de l'air ont un métier difficile pourtant on entend des gens dire les hôtesses ont de la chance. elles viennent quand on les appelle sinon elles se reposent et puis elles ont de beaux habits. je complète par sans ou sans. les artistes sont des êtres simples. regardez Khalid. son atelier c'est sa chambre. son travail peindre des tableaux qui sont exposés dans les grands musées. son modèle la beauté de son pays. اي فوالا. الوغ نتمنى نكون فدتكم في هذا الدرس هذا. انا طلباتو ليا واحد الاخت خلات لي تعليق وطلباتو ليا وانا حاولت نقدمه لكم اذا بسرعه بالطريقه المعتاده للشرح لانني كنحاول ما امكن انني نبسط الاباء والامهات باش يخدموا مع وليداتهم. كنحاول انني نشرح مره بالعربيه مره بالفرنسيه باش كلشي يفهم. ما تنسوش بارطاجيو الفيديو الى عجبكم على الاصدقاء ديالكم. الى فيديو اخر بحول الله.